ما كنسمعكش. I don't hear you for some reason. Why is that? Or maybe let me just get my... One second. No, and you're on. Your mic is on. Oh, okay. What about now? Okay. Oh, yes, I do. Okay. Then, بعد بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. السلام عليكم ورحمة الله وبركاته. معكم الأخت سهيلة شيبان، طبيبة استعجالات جراحية من الجزائر. أنتمي حاليا إلى الهيلث إدوكيشن تيم بمستشفى كامبريدج هيلث ألاينس، ومعنا الأخ رشيد شاكري فيزيشن أسيستنت بمالدن كير سنتر مستشفى كامبريدج هيلث ألاينس اختصاص طب العائلة. كما ستنضم إلينا جميلة إكزيبل our health education and access program director. Hi Jamila, thank you for joining everybody. Us. This is such a pleasure to be here. Thank you all for welcoming us, the Cambridge Health Alliance. Thank you OCRC for helping us, you know, make this a reality. Ramadan Kareem to all. I guess that's the greeting, right? I'm trying to learn here. So welcome to our virtual meeting. It's I'm here on behalf of CHA, and we are reaching out because we care. I understand that this is not easy time for anybody. The whole COVID got us all by surprise. Who would know that with our lifetimes we would have a pandemic to deal with, right? And I think it's hard for every single person in the world and every single person in this country, but it's especially hard for all of us who are immigrants. And that's why from our department, from Cambridge Health Alliance, we're trying to reach out. And we are trying to make sure that people are armed with all the information that they can in the language that they feel most comfortable in speaking. And that you, all of us, feel like we are a community. We can rely and depend on each other. I feel like we're very lucky that we are in Massachusetts, which is a state that is very progressive. And really, I feel like our leaders are doing the best they can to take care of people. And fortunately, there are a lot of resources out there. A lot of us are doing fine. A lot of us have our jobs and have a steady source of income. Some of our brothers, sisters, and neighbors are not in the same situation. And I feel like it's the role of all of us to say, there are resources out there. Right now, nobody needs to go hungry. Not right now, nobody's gonna go on the streets. Right now, everybody has access to healthcare. And I will just talk about this for 1 minute, each of those topics. For food, in every single city in this state, there are available sources of free food, places where everybody who need can go to, and no question asked. People don't even ask name, where do you live? And we have a list that Sohila and Rashid can pass on to you where people can go. Feel free to distribute to your networks. If you see anybody in the neighborhood, any neighbor, any, you know, friend, family member who needs that, assure them. It's not a place where people are gonna ask any questions whatsoever. You can just go to these places and people will receive a bag of food. There is unemployment benefits, and it's a fairly easy process for people to apply to. It's got to be online. But it's fairly easy to get unemployment these days. And with unemployment, people are getting half of their salary, more or less half of their salary, plus $600 per week until the end of June at least. So, and all people need is, the only problem is it's only for people who have a social security number. People who don't, there are other resources that we can talk a little bit more at some point. Housing, I just want everybody here to know that it's Massachusetts law. Landlords cannot put people out of their homes because they haven't paid rent. Right now, it's against the law. Evictions are against the law. So if you know anybody, if you see any of your neighbors that are facing that problem, they should talk to the landlord. They should try to communicate people who lost their jobs. They no longer can pay their rent, but they cannot be evicted.
And one more thing, as Cambridge Health Alliance, everybody who comes to us will have care. Our testing sites are free. You don't even need to be a CHA patient to be tested. And any help, any follow-up, it's also free of charge. So this is like a brief message, and we can continue on another occasion. If you guys need more information on resources, we can go more into details. I want to thank Rashid and Sohila for working so hard on this and for hosting this. And that's my message for you today. Thank you, Jamila. That's really helpful. So thank you for caring about the Arabic community and all communities. Thank you. We try. So, كما كنت سأقول أن الهدف من هذه المبادرة التي جاءت من الـ Cambridge Health Alliance بالتنسيق مع الـ OCRC هو نقل الوعي لمجتمعنا العربي بأبسط لغة. الحضور الكريم، مرحبا بكم في هذه المحاضرة التحسيسية حول الجائحة التي هزت العالم كله. سوف نتطرق إلى مجموعة من التساؤلات الشائعة والإجراءات الوقائية للحد من انتشار المرض. ثم معنا الأخ رشيد طبعاً راح يوافينا بالمستجدات، وفي الأخير سنستمع إلى أسئلتكم. طبعاً سنبدأ بالتحدث قليلاً عن مرض الكوفيد 19. سببه فيروس الكورونا، هذا الفيروس الذي ينتمي إلى فصيلة كبيرة من الفيروسات الثدييّة. هي يعني مش فيروسات ما نعرفوهاش، سبق أن ضربت عرفها العالم مثل فيروس سارز الذي ظهر في الصين عام 2002 وفيروس المارس كوف الذي ظهر في الشرق الأوسط عام 2012. ولكن المشكل أنه فيروس كورونا غير معروف عند البشر، هذا هو المشكلة اللي عندنا في الوقت الحالي، وكان ينتشر بين الحيوانات، يعني أنه لم يصيب البشر من قبل، وقد تكون أعراض من زكام بسيط إلى غاية متلازمة الالتهاب الرئوي أو ما يعرف بأرتس، يعني وهي حالة خطيرة. هنا في الإحصائيات في ماساتشوستس لحد الآن تشير إلى أن هناك 64,300 إصابة مقابل 3,700 وفاة، يعني هذا رقم لا يمكن تجاهله طبعاً، علماً أن كل شخص مصاب فيه ينقل العدوى على الأقل إلى 3 أشخاص. والمشكل في الأمر أن الشخص المصاب يمكن أنه لا تظهر عليه أي أعراض، وينقل العدوى إلى الفئات الحساسة والأكثر ضعفاً في المجتمع مثل كبار السن، الأشخاص المصابين بأمراض مزمنة مثل الضغط الدموي، السكري، الربو، وأمراض جهاز المناعة طبعاً، كل أمراض جهاز المناعة اللي راح يتأثروا أكثر بالإصابة وتكون عندهم أعراض خطيرة وقد تؤدي إلى الوفاة. لهذا قرر إجراء فحص واسع وشامل لكل فئات المجتمع، يعني إحنا رانا في نعمة، هذه ما كانش الإمكانية ما كانش كل دول العالم، هنا الحمد لله رانا هذه الفرصة. قرر كما كنت أقول إجراء فحص واسع وشامل لكل فئات المجتمع في إطار مخطط وضعته الدولة لخدمة الصحة العامة. الأخ رشيد، هل بإمكانك موافاتنا بالمستجدات في هذا الموضوع؟ السلام عليكم ورحمة الله وبركاته. رب اشرح لي صدري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أولا رمضان مبارك سعيد علينا وعليكم إن شاء الله، تقبل الله منكم الصيام والصلاة وسائر الأعمال بإذن الله. الحمد لله أنا سعيد، يعني أنا تحدث عن هذا الموضوع، يعني فقط للعلم يعني أنا ما زلت في بداية المشوار، يعني وكل ما درسه كان باللغة الإنجليزية، فيعني طلب مني أن أتحدث بالعربية، سأحاول إن شاء الله، ولكن إن شاء الله إن شاء الله راح نحاوله. نعم، مستطاع قدر يعني عن الأخطاء المستطاع إن شاء الله. إذا كانت أخطاء لغوية أو نحوية يعني هناك اعتذار، والمهم هو إيصال المعلومة أكثر طبعاً إن شاء الله. طبعاً وتماماً هناك غيره، والحمد لله يعني مؤخراً خلال 4 سنوات يعني توقفنا في الشغل وبدأنا يعني معظم الزيارات الطبية تتم عبر الهاتف، وتم اختيار بعض الأشخاص بعض الموظفين اللي انتقلوا للعمل بالمستشفى، أو مثلاً أشتغلوا الآن في الكوميونيتي مانجمنت خاصة بمرضى الكوفيد. فالحمد لله يعني أتحدث معهم كل يوم، وخاصة من أصعب مهمة وهو يعني أعطائهم نتائج تحاليل the result team. على بركة الله رزق الله. So, أولاً الحمد لله نبدأ بالأعراض. فكما تعرفون يعني في الأول
كان فقط يعني السعال وضيق التنفس والحرارة هم المعلومين في الأول يعني خلال المدة الأولى أو الأسابيع الأولى، ولكن مع مرور الوقت ظهرت أعراض أخرى وخاصة يعني صداع الرأس وسعال والظاهرة المعروفة اللي عندها علاقة بالجهاز العصبي وهي فقدان الذوق والشم. يعني هذه تقريبا لما تطرق الى يكون عندي يعني نسبه مئويه، ولكن اظن انها نسبه عاليه وتؤثر كثيرا على صحه الانسان المصاب بالكوفيد، وكما سنشير ان شاء الله من بعد. بالنسبه لل سور ثروت او الباري ايك، فهذه غالبا هذه من المايل سيمتومز يعني الاعراض الخفيفه التي تظهر غالبا على 80% من الناس المحظوظين الذين دائما يكون عندهم فقط يعني اعراض خفيفه. نشير هنا الاخ رشيد انه 80% من الحالات تكون خفيفه كما كان عارفوا، وهذا يعني الاعراض اللي رانا نشوفوا فيهم حاليا هو بيسكستان فيروس غير معروف، كل يوم رانا نكتشفوا حاجه جديده، كل يوم رانا في اكتشاف مستمر. وهناك ظهرت دوك يتكلم عليها الأخ رشيد، تفضل. تماما، فعندي هذه الصورة يعني تبين ما يحدث للرئة لإنسان مصاب بمرض الكوفيد. يعني هنا الأخ رشيد نقدر نبسطوا كل هذا السلايد في جملة بسيطة، وأنه الحضور الكريم إلا كان تسأل كيفاش فيروس الكورونا يؤدي إلى الموت، كيفاش يؤدي إلى التسبب في حالة الوفاة، لأنه يسبب ما نسموه بالآرت. الآرت وهو الالتهاب الرئوي الحاد، هذا كيفاش يصرى الإنسان اللي يكون عنده المناعة ناقصة ولا المناعة تاع غير متمكنة راح تسبب لنا التهاب. فهادو اللي راكم تشاهدوهم هادو الحويصلات، يعني كل إنسان يتنفس الاكسجين اللي احنا نتنفسه يروح في هذو نعيطوا لهم الحويصلات الرئويه، هي اصغر جزء في الجهاز التنفسي. وهنا على هذا المستوى يصراو التبادلات، يعني الدم يجيب لها غاز ثاني اكسيد الكربون وينقل وتعطيه احنا داك الاكسجين اللي تنفسناه. تما هنا يصرا تبادلات، يعني وهذا هو اساس التنفس عند الانسان بصفه خاصه. الفيروس الكوفيد يروح يضرب لنا هذا الحويصل الصغير، يعني الحويصل الصغير هذا هو اللي هو اساس التنفس. وكي يصرى فيه فيضان في كي يصرى احنا فيضان في الحويصل الرئوي، يعني الانسان ما يقدرش يتنفس وراح يكون يحتاج الى الاي سي يو، يحتاج الفنتيليتر ويحتاج التنفس الاصطناعي، ومنه زعما العواقب تقدر تكون وخيمه. تفضل اخ رشيد. نعم، هذه كانت زيادة. شكرا. كما شرح الدكتور يمكنكم مثلا تشوفوا كيف يكون يعني حويصلة في حالة إنسان صحيح وبعد ذلك خلال الانفكشن. وثم لما فالمعروف حاليا أولا الناس لا يعلمون ما هي أول أسباب العدوى، وأيضا ما هي الأجهزة التي يتم يعني that was attacked التي يهاجمها الفيروس. كما قالت بعدما يلتصق الفيروس بالخلايا المستقبلة تأتي يعني الجهاز المناعي يهجم، وكما نعلم فهذا الفيروس يعني انتهازي يهجم على الخلايا ثم يقتلها، فيصبح هنا عندنا سوائل، وهذه السوائل يعني تؤدي إلى عدم الانتفاخ لهذه الحويصلات، وبالتالي لا يكون هناك تبادل للغازات، وهو ما يسمى يعني ومع ذلك يؤدي إلى توقف التنفس ثم ضعف على ضعف الأجهزة وخاصة الدماغ. يعني غالبا لما مثلا بستروك أو جلطة دماغية فالدماغ يحتاج إلى الأكسجين وإلى الطاقة، فإذا توقف عنه يعني الأكسجين لمدة 6 دقائق هو أول جهاز يموت، ثم بعد ذلك إلى القلب ثم حتى الكلي وخاصة للرجال. فمؤخرا تحدثوا حوالي 80% من الرجال يكون عندهم ضعف في الكلي أو التهاب حاد،
وهذا كما قالت ما يؤدي الى الارديس ثم الى انخفاض الضغط ثم يموت الانسان. عافانا الله. فتماما اولا هذه الصوره شكرا لاخونا عمر عبد الوهاب فهو ارسل لي. لم اكن اود ان اشاركها لان كما لاحظنا انا والدكتور انه نسبه قليله لبعض الاعراض لامراض جلديه، لكن يجب فقط ان تعرف ان هناك اعراض لبعض الامراض الجلديه كما تنظرون في الصوره. فالان يعني جميع الديبارتمنت لامراض الجلد تجمع هذه الصور لدراستها، والامل ان يجدوا يعني ادويه لها مناسبه. ولكن هناك بعض الادويه لان هذه الاعراض موجوده من قبل كالأورتيكاريا اللي هي الحساسيه، وخاصه هذا الليفيدو ريتيكولاريس اللي هو يعني مرض خاص يكون على مستوى الشرايين الصغرى، وهو اللي مرض خاص ما يسمى ببولي ارتيريال نودوسا، ولكن كان موجود هنا. فهذا ما سبحان من خلق يزيد من خطورة هذا المرض. يعني كما قلت يعني هناك عدة أشياء تجهل عن هذا المرض فقط للعلم. طبعا كما قلت سابقا هذا فيروس جديد وكان يصيب الحيوانات فقط، ثم إننا نحن الآن في اكتشاف مستمر، وكل يوم الأطباء يسجلوا إصابات جديدة متفاوتة الخطورة في كل الأجهزة. الآن سنتحدث عن مثلاً تيستين. إذا ظننت أن مثلاً عندك الفيروس أو فقط تريد أن تتأكد، وكما قالت الحمد لله نحن نعمة في هذه الولاية، فهي ولاية يعني ولاية الدراسة أو قلب الدراسات في العالم، وأيضاً هي ولاية غنية مما يسهل العديد من الخدمات والحمد لله. وكما ترى كبيرة يعني. فهنا يعني أول شيء الحمد لله تم فتح مقر جديد في مدينة مولدون، وهو قريب جدا في 195، يوجد في 195 كانال ستريت. والجميل أنه يعني يمكن أن تذهب إلى هناك عن طريق إيدر درايف ثرو أو بالبايسيكل أو حتى على الأقدام، وهو مفتوح من 8:30 إلى 4:00. وتماما يعني هنا أولا يمكن أن تكلموا على الهات لاين نمبر، فهو مكتوب هناك. أتمنى أن تأخذوا هذه المعلومات يعني خاصة الفون نمبرز، and please يعني شاركوهم مع الإخوان. كنت سأضيف الأخ رشيد أنه هذا الهات لاين تيستينج في الوقت الحالي، المعلومات اللي جبناها لكم أنا والأخ رشيد جديدة، أنه تيستينج ربما البعض منكم على باله والبعض لا، التيستينج it's gonna be for everyone، راح يكون إن شاء الله متاح كامل فئات المجتمع، مشي غير الفئات اللي تظهر عليها الأعراض، يعني for everyone. So بالصح يكون عبر أخذ موعد طبعا. ضروري، نعم ضروري من موعد، والسن 8 فما فوق. بالنسبة هذا المقر في مولدن مخصص لمولدن وإفريت للعلم. بالنسبة للمرضى الذين يشاركون في مستشفى CHA، فسيتم التعامل مع PCP أو الدكتور الخاص لإعطاء المعلومات والمواصلة من بعد. بالنسبة للناس الذين ليس عندهم دكتور خاص، فهنا بالنسبة لمولدن ريزيدنت يجب أن يكلم هذا الرقم اللي هو الخاص بDPH. يا الأخ رشيد اسمح لي هنا نوضح يعني أنه السؤال اللي يمكن يطرحه الحضور أنه ماذا لو ظهرت نتيجة فحصي أو أحد أفراد عائلتي إيجابية؟ تماماً. إذا كنت في CHA، أحد الأطباء سيكلمك، سيعطيك النتيجة، ثم سيقول لك يعني ماذا تفعل. فأول شيء يعني هذا ما نعمل في الكوميونيتي مانجمنت، فنتابع الإنسان من خلال الأول، ودائماً نسأل عن الأعراض، إلى أي حد وصلت الأعراض. فبالنسبة لمرضى CHA، الحمد لله يعني CHA عملوا كلينيك خاص بعد إغلاق جميع الأوت بيشنت كلينيكس، فتحوا الريسبيرتوري كلينيك وهو موجود في 300 برودواي ستريت. فإذا كان هناك أعراض لضيق التنفس أو أعراض بسيطة يعني أو ما إلى ذلك، فهنا يمكن زيارة الإنسان بنفسه إلى هذا المقر، حيث يتم يعني evaluation للمستوى التنفس. والجميل في هذا الأمر أنه مستوى أقل من الإميرجنسي، لأن الإميرجنسي يعني حاليا كما تعلمون فهي خطيرة جدا،
فلو هناك يعني قللوا زيارات للإمرجنسي بنسبة كبيرة في هذا الريسبيرتوري كلينيك. وأود أن أشير أنه no insurance is required، يعني وحتى المعلومات الخاصة بالدوكيمنت not required either. That's interesting. مهم جدا هذه المعلومة. ماذا لو لم تكن تسكن في مولدن أو إيفريت؟ هناك other testing site in يعني هناك في East Boston neighborhood health center في East Boston والرقم أعلاه. فهو ضروري أن تأخذوا هذه الأرقام وأن تكلموا قبل الزيارة للحد من الازدحام وتبادل الإنفكشن وما إلى ذلك. فلهذا هما وهذا جميل أيضا عندما يعني عندما تسافر لأخذ التحاليل لا تنتظر كثيرا، كل شيء منظم. وهناك باد إسرائيل ديكنس في تشيلسي وإم جي إتش في تشيلسي كذلك. فأنا سأعطي فقط like لحظة لأخذ الأرقام أو مثلاً فقط صورة you can just screenshot to make it easy to get this information. So الحمد لله يعني كان فبالنسبة للسي إتش أي كانوا ثلاث ديبارتمنت للمستعجلات. فالآن هناك في سامرفيل تم فتح الأورجنت كير، يعني استبدال المستعجلات بالأورجنت كير، والأورجنت كير هي درجة أقل من الإميرجنسي. وحتى في يعني في الأداء هناك انخفاض يعني في نسبة الأداء. فهي موجودة على 23 تاور ستريت، هناك الرقم. فقط للعلم فهنا لا يتم أي تحاليل للكوفيد، ولكن هناك درايف ثرو في سامرفيل. فالأورجنت كير لا يتم هناك يعني أخذ تحاليل، ولكن يعني إذا أردت الإكس رايز حتى الآي في، يعني لو كان هناك تجفف للبدن وتحتاج إلى سوائل فهنا تعطى الآي في فلويد. هذه للإشارة فقط. ماذا على مستوى الأدوية؟ فكما نعلم العديد من الأشياء مجهولة، وهناك يعني صراع مع الزمن. هناك أموال باهظة أعطيت لعدة شركات متخصصة في البيوتكنولوجي والصيدلة يعني، ومن بين أول الأدوية ربما يعني شوف أنا والدكتورة سهيلة شفنا البارحة أن هناك FDA approval لكن لم نتأكد. وحتى أنا جاني من في الشغل يعني في CHI أنه ربما بضع أيام سيتم الأبروفل لهذا الدواء ريمديزيفير، وهو مضاد للفيروسات الذي يحد من تكاثر الفيروس. يا راح أضيف هنا الأخر رشيد أنه هذا الدواء اللي إحنا في الوقت الحالي ما عدناش ما زال ما على بالناش إلى FDA يعني أبروفاته ولا لا، يعني هذا الدواء كان قيد التجربة في الآونة الأخيرة، وهذا إن شاء الله راح يمنع يمنع الفيروسات من التكاثر، لأنه كما نعلم الفيروسات تحتاج إلى التكاثر لحفظ مادتها الوراثية من خلال استنساخ فيروسات جديدة ثم تنطلق لمهاجمة خلايا أخرى. هذا هو يعني الفيزيولوجية كيفية عمل الفيروسات. هذا راح إن شاء الله راح يمنعها من التكاثر. يعني هذا شو وش قدرنا نديره في الوقت الحالي. تفضل أخ رشيد. شكرا. في نفس الوقت أود أن أشير ربما كما سمعتم من منظمة الصحة العالمية أنه وحتى هنا في أمريكا أن بالنسبة للناس اللي عندهم ارتفاع الحرارة أو الحمى أو حتى صداع الرأس فالأحسن أن يستعملوا تايلانل أو لم أكتب أسيتامينوفين هو نفس الشيء، إيبوبروفين وأدفيل هو نفس الشيء. سو يجب استعمال تايلانل عوضا عن إيبوبروفين وأدفيل لأنه لثلاث أسباب. أولاً قال هناك تيريز تقول بأن الإيبوبروفين يساعد الفيروس على الانتشار، وأيضاً يعني ربما كما تعلمون أن الإيبوبروفين هو من الإنساد التي تؤثر على المعدة وتؤثر على الكلي، فمن الأحسن استعمال تايلانل أو أسيتامينوفين. فأنا يعني 4 أشهر الحمد لله كنت مريض وفقدت على مستوى الحنجرة، وذهبت وأخذت التحاليل كانت سلبية الحمد لله،
وذهبت للسي في اس كاشتري تايلونول فوجدتها يعني شبه منعدمة. فلهذا معظم الناس يعرفون. فكما قلت لا توجد أدوية خاصة بالفيروس أو بمرض الكوفيد، ولكن الحمد لله هناك أدوية للأعراض. فمثلا السعال، هناك like cough drops، هناك ظاهرة تحدثنا عنها في الشغل وهو ما يسمى بالتجفف. فمثلا عندما تكون حرارة وهذا يؤدي إلى السويتين تعرق، وعندما يكون فقدان الشم والذوق وفقدان الشهية كلها تؤدي إلى الإسهال، فكلها تؤدي إلى فقدان سوائل ولجفاف البدن. فلهذا ينصح أن نشرب الماء والمشروبات، ينصح بإكثار المشروبات بالنسبة للناس الذين يعني عندهم الكوفيد. والتجفف هو يعني شيء خطير، على يرجى أخذه على عين الاعتبار لأنه يقدر ما يسبب لنا غيبوبات في بعض الحالات. نعم معك حقيقة. حاليا يجرى انتيباري تيستين لو سمعتم به، فهذا يعني هو يعني تحاليل للدم. فمعظم التيستين للكوفيد تتم عبر الأنف نيزو فارنجيل، ولكن بالنسبة للإنتيباري تيستين فهو يتم عبر الدم، هو سريع. فيعني حاليا بما أنهم يعني الولاية they expanded the testing لكل الناس، فلهذا يعني بعد هناك تساؤل إذا ما كان إذا هجمت بالفيروس مرة أصبت بالفيروس مرة واحدة هل سأصيب مرة أخرى ما يسمى بالرينفكشن. فكلنا لا نعلم هذا. الحمد لله أنه لم يتم أي إعادة للإصابة، لا توجد أي حالة أصيبت مرة تانية بالفيروس هنا في أمريكا. لكن وهذا أيضا يمشي مع اللقاح، وإذا كان تولد عنه مناعة أو لا فكلنا لا نعرف، لازلنا نجهله تماما. بالنسبة للريكافري تايم ومن هو الإنسان المعدي، فمعظم الناس أو خاصة 80 إلى 85% المحظوظين، فهناك تكون كما قلت أعراض خفيفة. فأحيانا بعض الناس عندهم أسبوع إلى أسبوعين ويحسون يعني بخير الحمد لله. مثلا ممكن السعال ممكن أن يبقى لمدة طويلة أو التعب، ولكن معظم الأحيان فأسبوع إلى أسبوعين هناك تحسن. أما بالنسبة لل 5% أو هنا على الأقل 15% يذهبون إلى المستشفى، وربما 5% تموت يعني which is unfortunate، فممكن أن يأخذ إلى 6 أسابيع. فكما قلنا هناك 80% أعراض خفيفة، 5% critical هم يعني يذهبون للعناية الخاصة ويكون يعني هناك انخفاض للتنفس خطير جدا. So كما قلنا متى يكون الإنسان معدي؟ فكما نعلم يعني على الأقل على ما يقولون 3 إلى 7 أيام قبل ظهور الأعراض، وهذه هي المصيبة لهذا المرض، لأنه الإنسان لا يعلم أنه يحمل للفيروس، ولهذا يتم الشد والانتشار للآخرين. فكانت عندنا بعض الحالات أو هناك بعض الوظائف التي تطلب أن يكون هناك تحليل يعني سلبي، they need a negative test لكي يعود الناس إلى الشغل، وخاصة الفورس ريسبوندر يعني رجال الأمن ورجال المطافئ. فكانت عندي بعض الحالات يعني يأخذ إلى 4 أسابيع لكي تحصل على نيجاتيف تيست أو تحليل سلبي. فلهذا يعني عند ظهور الأمراض وبعد 7 أيام أو 14 يوم وبدون أعراض، يعني في هذه الحالة أنت لست معدي، ولكن بقايا يعني البقايا للفيروس تبقى في جسمك، ولهذا عندما تذهب للتحليل يكون إيجابي positive لأنه يبقى. فمع الوقت ربما كما قلت 4 أو 5 أسابيع يزول تزول البقايا كليا إلى حد الآن. فيعني الوقاية من هذا إلى حد الآن كل أكبر نصائح وكل ما نعلم يعني من الخطوات المتبعة، وهي ما يسمى يعني بالسوشيال ديستانسين، فهو مهم جدا لأنه لا نعرف إلى حد الآن كيف تنقل العدوى
وإذا كان هناك يعني المحافظة على مسافة بين الناس فهو مهم جدا. وكذلك يعني الكمامة. أود فقط أن أشرح شيء. الكمامة غالبا هي تنفع الناس المصابين لكي لا تنتشر يعني الدروبليتس أو ما يخرج من أفواههم عند يعني التنفس وما إلى ذلك. ولكن بما أننا نجهل من يحمل الفيروس ومن لا يحمله، فلهذا إذا كان كل الناس يلبسون يعني الكمامة فهذا سيحد من انتشار الفيروس. فيعني more testing للأسف يعني لم نستغل الفرصة من وزارة الصحة العالمية عندما يعني عرضت على الولايات المتحدة الأمريكية التحاليل. فيعني طبعا الفيدرال أو القرار من الدولة يعني قرر أن نحدث يعني تحاليل خاصة بنا والتي لم تنجح في الأول. فكما تعلمون يعني بلدان، بعض البلدان وخاصة مثلا كمثال كوريا الجنوبية عملت ما يسمى بتيست ان ايسوليت، يعني كان هناك تحاليل لكل الناس، وهذا ينفع فقط مع نفسي. يعني إذا عرفت أنني أحمل للفيروس فأنا سأنتبه للناس، من أولا سأخذ الأمر بجدية وسأنتبه إلى الآخرين عوض ما أن تعطيني النصائح. فعندي 50 حتى لو كنت يعني تهتم فتبقى نسبة 50%، ربما أحمله ربما لا، أنا لا ليست عندي أعراض. فلهذا يعني لو كان هناك مثلا تيستين من البداية لكانت الأمور أحسن، ولكن للأسف. والآن لهذا هما يعني دي إكسبان تيستين وعملوا ما يسمى بالكونتاكت تريسين، يعني إذا عرفنا أن إنسان حامل الفيروس فنحاول أن نعرف الناس الذين التقى بهم من قبل، لكي فهما يعني at risk of exposure، يعني ربما تم نقل العدوى إليهم. بالنسبة للفاكسينز فيعني اللقاح هو شيء مهم، وإن شاء الله لو تم الحصول على فاكسين أو لقاح فهذا سيحد كثيرا من نسبة التعرض لهذا المرض كما يحدث مع الفلو. يعني فمعظم هناك أموال كما قلت، خاص بيل جيت يعني أعطى لا أعرف العدد، ولكن أعطى ملايين للشركات للاشتغال على هذا. هناك عدة شركات تشتغل، ولكن ضل هو من سيؤخذ في النهاية. وهذا لا يعني أن الأموال، ولكن كما تعلموا أن هناك خسارة كبيرة للأرواح، فلهذا تم بذل أموال طائلة من أجل هذا. فكما قال يعني دكتور فاوتشي وأعظم الأغلبية يقولون بأنه على الأقل في نهاية العام 2021. لكن سمعت في بعد النشر أن هناك في أوكسفورد يحاولون أن يحصلوا على لقاح إلى مدة 6 أشهر. فنرجو من الله أن ييسر لهم ويتم الحصول على اللقاح، لأن العديد من الأرواح إن شاء الله تحصد في الوقت الحالي. نعم إن شاء الله. لهذا يعني هناك كما قلت مسابقة كبيرة على اللقاح إلى حد الآن، وليس عندنا أي لقاح. سو في حالة إذا لم يكن عندك دكتور فهناك بعض الاختيارات، أو على الأقل عندك options، فممكن مثلا أن تكلم CHA على الرقم الأول، حتى لكي ممكن أنت إذا كانت عندك insurance أو ضمان للتغطية الصحية فيمكن أن تكلم هذا الرقم الأول، ومما يعني ممكن أن يساعدوك على الحصول على دكتور immediately. وماذا يعني حتى إن كان في الـ after hours أو في المساء بعد إغلاق الأوقات العادية للشغل، فهناك الكوفيد هاتلاين، وكذلك عندنا بإمكانكم أن تكلموا كذلك سمر بالبرايمري كير على هذا الرقم. فأنا سأتوقف فقط قليلا لأخذ سكرين شات لهذه المعلومات لأنها مهمة، وأرجو من الحاضرين أن يشاركوا الآخرين بهذه الأرقام. طبعا تقدر تخليها الأخ رشيد. كنت سأضيف إلى قولك الأخ رشيد أنه إذا كان فيه أعراض أو اشتباه أنه تكون مصاب بمرض الكوفيد 19، يعني أعراض خفيفة طبعا لا تستدعي الإقامة في المستشفى، يرجى القيام بالآتي، رح نمد لكم بدء النصائح.
اللجوء للعزل الذاتي في غرفة مثلاً بالبيت، تكرار تنظيف اليدين باستعمال مطهر كحولي أو باستعمال ماء والصابون طبعاً للناس قاعد عارفها، الإبقاء على مسافة 1 متر أو 6 feet بين الأشخاص، ارتداء كمامة طبية لأطول فترة ممكنة، يعني يستحسن أنها تكون الكمامة الجراحية للمريض والكمامات المصنوعة من القماش لغير المصابين، التقيد التام بتدابير النظافة ذات صلة بسبيل التنفسي اللي قاعد الناس تعرفها، تغطية الفم والأنف عند السعال أو العطس بمناديل ورقية وحدة الاستعمال ثم التخلص منها فوراً، تحسين تدفق الهواء والتهوية في المكان الذي يعيشون فيه بفتح النوافذ والأبواب قدر الإمكان، وطبعاً على الأقارب المعايشين أو القائمين على رعاية المصاب القيام بنفس الشيء، التهوية، غسل اليدين باستمرار والبقاء بعيداً عن الشخص المصاب قدر الإمكان ولأطول مسافة ممكن. يعني هذه بضع نصائح، لأنه 60,000 حالة في ماساتشوستس نحن عافانا الله ولكن لا نستبعد الإصابة بيننا، يعني راه العدد راه كبير. شكرا على هذه التوضيحات. الآن شكرا لك الأخ رشيد، نفتح المجال للأسئلة، يعني تكلمنا كثيرا عن الأخ رشيد، إذا كان فيه هناك سؤال لا داعي للخجل، يعني just unmute your phone، تفضل. You can use also the chat as well. Yeah, yeah, we can respond. والحمد لله احنا الأخ رشيد المجتمع تاعنا واعي. تفضل. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله. يعني شنو تفضلوا، اللغة العربية ولا الإنجليزية؟ تفضلي رانا بالعربية، باللغة العربية تفضلي. لغة بسيطة. كاتو معكم سعيدة أيت وعلي، فقط أود عندي يعني مجموعة من الأسئلة وأتمنى تكون يعني صدركم واسع أنكم تقبلوا من هذه الأسئلة هذه. فأول سؤال أولا هو إذا كان الشخص، أولا سأتكلم عن موضوع التبرعات ومساعدة التغذية ومساعدة في الجانب الصحي، إذا كان الشخص مثلا غير لا يعيش في منطقة مولدن ويعيش في منطقة مثلا وينتروب ويحتاج إلى هذه المساعدات خاصة من ناحية الأكل، هل يمكن أن تقدمون هذه المساعدة مع العلم أنه ليس لديه لا سيارة ولا أي طريقة للوصول إلى عين المكان؟ هذا سؤال واحد. السؤال الثاني هو يعني، وهذا يعني وجدته كثير في السوشيال ميديا في الفيسبوك، أنه هناك أناس يذهبون إلى المستشفى لغرفة المستعجلات ويعني ويفاجئون بفاتورة لدفع يعني الثمن، يعني ليس العلاج وكان فقط تلك الحصة التي يعني ذهبوا فيها إلى غرفة المستعجلات، وقد يكون الأمر خاصة أن السبب هو كوفيد 19، فكيف تتعاملون خاصة CHA مع هذه المسألة، وكيف يعني هل هناك يعني فرق بين يعني فرد وآخر على حسب يعني الظروف، لا يعني ظروف الأوراق الهجرة أو ظروف المادية أو العمل. سؤال آخر، هناك أناس يقولون أن عند اتصالهم بالمستشفى منهم من يقال لهم الزموا بيوتكم ولا داعي للمجيء إلى المستشفى، مع أنهم يعطون يعني الأعراض تخص الكوفيد 19. فسؤالي هو كيف يتم تحديد أن يعني أو أخذ القرار بأن هذا الإنسان المتصل يلزم بيته رغم أنه أعطى أعراض خاصة بالكوفيد 19. سؤال آخر هو الخاص بالخطة المستقبلية، يعني الآن على مشارف ربما بعد شهر أو 3 أسابيع ربما يبدأ يعني فك هذا النوع من الحجر الصحي، لا أريد أن أقول يعني هو لأنه غير ملزم، كيف يعني أو مثلا عند عودة الأطفال إلى المدارس ولم يتم إيجاد يعني هذه خطة مستقبلية، نتمنى أن يكون أن يتم إيجاد اللقاح، لكن ما هي الخطة المستقبلية إذا ما لم يعني يكتشف هذا اللقاح والأطفال سيعودون إلى المدارس؟ هل هناك خطة بالنسبة للمستشفى؟ كمثلا ألمانيا وضعوا يعني تحليلات الدم
لأناس الذين أصيبوا بهذا المرض، لأنهم بالنسبة لهم وجدوا أن تقريبا 80% من أناس الذين أصيبوا بكوفيد 19 تصبح لهم مناعة وأقل عرضة للإصابة مرة أخرى. هل هناك شيء من هذا القبيل في يعني في حالة ما عدنا أو عادوا أطفالنا وأنفسنا للعمل والاحتكاك مع الآخرين؟ ثم آخر سؤال هو الجانب الصحي، هل هناك شيء يقدم أي من الجانب النفسي يقدم من يعني كحماية ووقاية للناس، خاصة نحن نعلم علم اليقين أن الجانب النفسي له دور كبير في الوقاية، خاصة ليس هناك لقاح، فما يعني الآن الحل هو الحجر الصحي والنظافة والتغذية ثم الجانب النفسي. شكرا، وأود أن أشكر CHA على هذه المبادرة الطيبة، الأخ رشيد، أخت الدكتورة سهيلة، والOCRC على هذه المبادرة الطيبة، وشكرا على كل النعم التي أتت بها كوفيد 19. السلام عليكم ورحمة الله. شكرا. شكرا أخت. شكرا للأخصائية النفسية سعيدة، يعني كانت أسئلة هامة سبحان الله جيدة للناس، فأنا سأحاول أن أجيب على ربما الأسئلة الأربعة الأخيرة، ولكن أرجو من الأخت سهيلة مثلا أن تجيب عن السؤال الأول بعد. بالنسبة للناس يعني هل أخت سعيدة هل تحدثت عن الكوباي ولا الأداء الكلي للزيارة في المستعجلات؟ الأداء الكلي للزيارة. فأنا يعني كم؟ $500. ثمن. الثمن باهظ خاصة في هذه الظروف. فأنا كما أعلم ربما هذه ال يعني البيلز جاتهم يعني أوتوماتيكلي بطريقة عادية. فيعني أنا متأكد أنهم لو كلموهم من بعد سيتم يعني. سيتم يعني تغيير الحساب، وبالتالي لا أظن أن أي أحد يجب عليه الأداء، لأن الدولة فيدرال والولاية تكلفت بكل هذه الـ يعني الـ الأتمنة للعلاج. فأنا فقط ربما كان هذا في الأول، فالسيستم أو النظام automatically they issue bills، ولكن إن شاء الله يعني لو كلموهم مرة أخرى وخاصة أنصحهم بالاتصال بالفاينانشال سيرفيسز، وأن يكلموهم بأن هذه الزيارات يجب أن تكون يعني بالمجان كما قيل. هذا من جهة، وكذلك أود أن أقول بأن حتى للأشخاص الحمد لله هنا في ولاية ماساتشوست هناك يعني إنشورنس اسمها هيلث سيفتي نت، وفيعني أي إنسان لو يعني لو إذا أراد يعني تابئة ثمارة من للحصول على هذه التغطية فهي ممكن حتى بالنسبة للإنسان، بالنسبة للناس الغير موثقين. بالنسبة للسؤال الثالث، so guidelines من CDC قبل مثلا قبل 4 أيام before they expand the testing كانت أنه فقط يعني الناس الأكثر من 65 اللي هما يعني من ال 15% من الخطورة، والناس الذين عندهم أمراض مزمنة هم يعني الذين allowed هم that are allowed to test. بالنسبة للآخرين يعني هناك سؤال، even if you test يعني حتى لو تم التحليل فلا شيء سيحصل، لأن 80-85% الحمد لله عندهم أعراض بسيطة. فنحن من الناس الذين كنا لما يكلمونا نقول للناس من غير كما قلت الفئات 65 سنة وأكثر، والناس الذين عندهم أمراض مزمنة لم يكن يعني تيستن أو تحاليل wasn't available for them، لأنه حتى وإن تم التحليل وكنت يعني عندك الفيروس فماذا بعد؟ سيقول لك اجلس في البيت وكلمنا إذا كان هناك ضعف في التنفس أو زيادة في الأعراض، ما عدا ذلك يعني الذهاب إلى المستشفى غير لائق للناس الذين عندهم أعراض خفيفة. هذا سيجيب على السؤال الثالث.
ولكن الحمد لله الآن كما قلت كما حصل في الدول الأخرى كما أشرت من قبل they have expanded testing. الآن كل واحد ممكن أن يحصل على التست. وبالنسبة كما سألتي على الناس الذين يعيشون في وينتروب, I think على ما أظن ممكن أن يذهبوا إلى East Boston Neighborhood Center. فأنا أعطيت الأرقام من قبل, فهناك يتم يعني تستين. هذه من جهة. بالنسبة لي السؤال الرابع, فلا أحد we don't know يعني the new normal, it's not even a normal, ليس عادي, ولكن يعني الحياة العادية الجديدة, يعني سيكون هناك يعني لبس الكمامات ويعني ستكون عدة من الأشياء ستتغير. الحمد لله بالنسبة للأطفال على الأقل نحن في شهر ماي, فهناك 4 أشهر إلى شهر سبتمبر, فتماماً ستكون هناك تدابير للأطفال وحماية الناس وخاصة يعني الأولاد, لأن الأولاد هم الأول يعني تم إغلاق المدارس كأول خطوة للحد من تكاثر هذا الفيروس. فهذا من جهة. بالنسبة كما قلت للقاح, تحدثت عن هذا من قبل, هناك الانتيباري تيستين اللي هو يعني المضاد للأجسام, وهو يعني كما قلت عبارة عن تحليل للدم, وهو سريع جداً, وتتم الدراسة إذا ما إذا كان هناك يعني مناعة أو لا. إذا كانت ألمانيا حصلت على بعض المعلومات, فيعني أنا أشهد بأن the Germans are very efficient يعني في كل الأشغال. فهذا خبر جميل, وأتمنى أن يكون صحيح, لأنه هناك عدة نظريات, فأتمنى أن يكون صحيح. ولكن في الوقت الحالي لا نعلم إذا إصابتك بالمرض لا تعني أنه تولد لك مناعة. نرجو أن نتأكد من هذا إن شاء الله في الأيام المقبلة, وهذا يعني أن الإنسان إذا أصيب مرة فهو توجد عنده مناعة ولن يصاب مرة أخرى إن شاء الله يا رب. بالنسبة للسؤال الخامس, فهناك يعني mental health services في CHA, يعني هناك availability كبيرة جدا. ففقط هناك الأرقام يمكن أن تكلم, هناك كما قلت زيارات إما على الهاتف, وإذا كانت الحالة خطيرة فيمكن يعني تكون الزيارة للشخص بنفسه. فهم يعلمون أن هذا أثر كثيرا على الناس, هناك خوف شديد big anxiety, وكذلك خاصة للعائلات الذين يعني فقدوا أشخاص. يعني لا أتخيل والله, كلمت بعض الأشخاص, أتذكر واحد يعني عمر توفي يومين بعدما كلمته هاتفه, فأجابتني زوجته, يعني مات على عمر 42 سنة, وزوجته جديدة هنا وعندها بنت 7 سنوات. فسبحان الله يعني حول ولا قوة إلا بالله تماما. والأغرب من هذا أن الإنسان لا يفقد فقط من يحب, ولكن لا يوجد الدعم, يعني لا يوجد أحد سيعانقه ويكون ويقف معه. يعني صعب, صعب جدا. نعلم أن هذا حدث للعديد من الأشخاص, ولكن هذا لا يقلل من حدة هذه الظروف. فهما على علم, وهناك عدة social services لمساعدة من حيث كما قلت التغذية وما إلى ذلك. أرجو أن الدكتورة سهيل تتطرق إلى هذا. طبعا طبعا, نشكر الأخت سعيدة على الأسئلة المهمة اللي طرحتها. أنا راح أخذ السؤال بالنسبة للفود ريسورسز. الأخت سعيدة, يعني راح فيه مصادر كثيرة مقسمة عبر التاونز, فيه مساعدات, فيه فود, فيه مصادر يعني كبيرة. والمهم في الأمر, الأهم في الأمر, أنه ما يطلبوش الاسم, ما يطلبوش العنوان, ما يطلبوش البيبرز, ما يطلبوش, يعني تروح تجيب الفود ريسورسز, وتروح للفود ريسورسز تجيب الشركة باغي تجيب وذاته. ولكن أنه سبق لي أنه تكلمت مع جميلة بخصوص هذا الأمر, يعني في العربي كوميونيتي في مجتمعنا طبعا فيه هناك أناس ما عندهم سيارات ولا يمكن لهم أنه يتواصلوا مع هذه الفود ريسورسز. يعني الأخت جميلة كانت متعاونة جدا, وأنها طلبت مني يكون إذا كان هناك متبرعين طبعا من المجتمع العربي اللي يقدروا يكونوا واصلة ما بين هذه الفود ريسورسز يقدروا يعاونونا, نعاونوا هاد الناس ان شاء الله. تما الا كان فيه متبرعين راح يكون حاجه جميله جدا, خصوصا اننا في شهر رمضان الكريم. والسؤال الاخير واللي هو سؤال جوهري الاخت سعيده, لانه متى سوف نتخلص من هذا الوباء ونرجع لحياتنا الطبيعيه؟ يعني هذا السؤال يشغل
معظم المستمعين معظم الحضور الكرام شغلنا كلياتنا هو للإجابة على هذا السؤال. راح نقول لك أنه التخلص من هذا الفيروس ينبغي أولاً وقف انتشاره. كيف؟ في الوقت الحالي وضع الخبراء استراتيجية جديدة لحين إيجاد لقاح، وهي هذه الاستراتيجية فيها عدة خطوات: prevention أو الوقاية بالمعايير التي سبق أن تحدثنا عنها، هذه الخطوة الأولى. الخطوة الثانية testing، كما كان يفهم فينا الأخ رشيد، إخضاع أكبر عدد ممكن للاختبار. الخطوة الثالثة contact tracing مع تتبع الحالات طبعا، وأخيرا الherd immunity، هذه يعني في بعض الدول ومام هنا نأملون توصلوا لها، اللي هي ما يعرف باللغة العربية بمناعة القطع، أنه هي تكون فئة كبيرة من المجتمع أميون أو عندها مناعة. إحنا كأخصائيين نكونوا كما نقولوا مطمئنين، علاش؟ لأنه فيها هذه الفئة من المجتمع اللي تكون أميون فيها تحمي بطريقة غير مباشرة الفئة القليلة اللي ما عندها مناعة، ثم راح تحميها بطريقة غير مباشرة. ولكن المشكل أنها تتطلب يكون من 70 حتى 90% من المجتمع أنه يكون أميون، زعما هذا الرقم مازال ما توصلنا لهش في الوقت الحالي. أخ رشيد، هل هناك من إضافات؟ لأنه راح نمدوا الإرشادات النهائية وإن شاء الله راح نختمه. فقط أنتظر إذا كانت هناك أسئلة أخرى. طبعاً. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. أنا ما عنديش سؤال، ولكن عندي فقط يعني مؤخراً في state الولاية نتاعنا بدأوا contact tracing. I am a contact tracer. I work with them. يعني ياريت فقط حبيت نقول للإخوة والأخوات إنه من فضلكم يعني لو تقدروا كي تشوفوا في كي تجيكم مكالمة تبين باللي الرقم اريا كود 833 ولا 857 ولا تبين ماساتشوست كوفيد تيم، ياريت تاخذوها لانه راهم يحاولوا باش يقضوا على هذا الفيروس باي ليميتين الكونتاكت. معلومه قيمه. حاول من الولايه تاعنا باش يتابعوا الحالات ويعطوا لهم إرشادات، يعطوا لهم سبورت، يعطوا لهم مساعدة باش يقعدوا في البيت يديروا كوارنتين، وتوصلهم أي شيء أي دعم يوصلهم للبيت، ويتابعوهم بصورة مش يومية ولا every other day، يتابعوهم لمدة الايزوليشن يعني لمدة 14 يوم. طبعاً طبعاً يرجى من المجتمع التعاون، يعني ما فيه ما نقدروش نعاونهم إلا كان ما يتعاونوش مع الكونتاكت تريسينج، يعني من النتيجة ما راح تؤدي إلى شيء. هي نقطة مهمة. وهذه الكونتاكت تريسينج يا الكونتاكت تريسينج also يعني راح يدعمهم، they can support them، يعني if they need يعني groceries، يعني they need support with kids، ولا يعني راح في يعني جهة مختصة يعني تتكفل بهذه بحاجياتهم. نقطة مهمة جدا، نشكرك. أعتقد الأخت حورية مرحبا بك على المرارا. شكرا. يعني إذا كان أي واحد عنده سؤال على يعني الكونتاكت تريسين ولا يعني they can reach out to me. أوكي، نقطة مهمة. نشكرك الأخت حورية اللي ما زلتي community health worker. الله يجزيك. شكرا. شكرا سهيلة، وشكرا على هذه المبادرة. الله يجزيك إن شاء الله. اسمعي تفضلي. طبعا سلام سهيلة. سلام رشيد، شكرا بزاف على هذه المحاضرة، وبكل صراحة أحسن محاضرة حضرت لها لحد الآن، تبارك الله عليكم. الله يحفظك. واشن هي كيهضروا بزاف على سيكند ويف ديال الفيروس، الكواش اللي عندي هي منين واش بصح كاينه شي سيكند ويف،
واش غتكون الامور يعني بحال هكا يعني غنخصنا نعاوتاني نديروا اللاك داون ونديروا الكوارنتين ونسدوا سكولز يعني والبيزنسز كل شيء غيتسد او لا يعني كاينين شي امور اللي غادي تحسن مثلا الحوايج اللي غيستافدوا منها من هاد الويف الاولى وغيطوروها في السكند ويف. شكرا على هذا السؤال المهم اللي يعني هو سؤال في الصميم. السكند ويف في الوقت الحالي هما متخوفين منها الخبراء لانه المرض ما نعرفوش عليه، ما عندناش عليه معلومات كثيره، ولا كان المرض كما راهم يقولوا ما يسببش اميونيتي، يعني لانه الجسم كيتعرف كيفوت عليه مرض او انفكشن ينتج أجسام مضادة وينتج خلايا اللي نسميها بالخلايا الذاكرة اللي تحفظ هذيك الانفكشن، تحفظها في الذاكرة، والنكست تايم غير الواحد يتبدا هذيك الانفكشن الجسم يكون سريع في الريسباند ويرجع لها بسرعة وبأكثر قوة. هذا اللي نعرفه بالمناعة الادابتيف، ستادير المناعة اللي نكونوا متخصصة. إذا كان هذا المرض ما يسببش مناعة لأنه مازال ما نعرفوش، راه كاين شائعات تقول أنه الأشخاص اللي تعافوا من هذا المرض طبعا نتجوا أجسام مضادة، ولكن هذه الأجسام مضادة ما قعدتش بزاف، قعدت 3 weeks يعني 21 يوم ومن بعدها ما لقاوش عندهم هذه الأجسام مضادة. ويعني هو شيء مش خبر جيد، ان شاء الله يكون في اجسام مضاده، باسكو مازال كما قلت لكم ما نعرفوش. الناس راهم يقولوا هذا الفيروس ينتج انفكشن افتر ذا فيروس ينتج اجسام مضاده، الناس راهم يقولوا لا، الا كان راح ينتج اجسام مضاده ما راحش تكون في سيكند ويف. وفي حال انه كما راهم يقولوا 3 ويكس والمناعه تضغي شويه وتروح، راح تكون فيه ضربه ثانيه فور شور. هذه هي اللي راهم خايفين منها الخبراء، وعلى بها راهم يعجلوا ما عندناش حنا دواء بوغ لو مومون، راهم في الوقت الحالي راهم غير ترايلز، راهم يدوا دواء كنا نعملوا به من قبل، دواء الملاريا، دواء ضد الفيروسات، تجربوا ثاني دواء للسيدا، راهم غير يجربوا ادويه اللي استعملناهم من قبل لامراض اخرى، راهم يجربوا لانه ما عندناش الوقت، ولانه الوقت يداهمنا والفيروس راه يحصد ارواح كبيره وما عندناش عليه معلومات بزاف. ثم الخبراء العلماء الاطباء في كل العالم كل واحد شرح يدير ترايل، واحد قال المرضى تاعي يدير لهم فيروس يديرهم ضد دواء ضد التحسيده، واحد يدير لهم في فرنسا كما رانا نشوفوا الهيدروكلوروكوين، الجزائر يديروا، كل واحد راه يدير حاجه الصدق هذيك هي كما نقولوا. ثم سؤال مهم. الحمد لله هناك بعض الاسئله في الشات اتطرق اليها ان شاء الله. اول شيء كانت يعني نايس كومنت من ياسر بلطرش، شكرا جزيلا يعني الكلمات لطيفه. هناك شخص سال بالنسبه للناس الذين ليس لديهم اوراق الاقامه كيف يمكنهم الالتحاق بالمستشفى، يعني خاصه في هذه الولايه، فالان يعني هناك تخوف كبير لانه نعرف السياسات والبابليك تشارج اند ديبورتيشن، ولكن يعني خاصه في هذه يعني البانديميك، فيعني لا يتم الاسئله عن السوشيال سيكيورتي عن الاوراق، فهناك تفهم كبير. وبالنسبة للناس خاصة الناس الذي ذكرت يعني أعمارهم تتجاوز 65 أو عندهم أمراض مزمنة، فيعني أؤكد على ضرورة الذهاب، خاصة إذا كان هناك ضيق في التنفس وما إلى ذلك، يعني قد تواجه الموت خوفا من الديبورتيشن وما إلى ذلك. وخاصة في هذه الولاية هناك حماية كبيرة، وخاصة مع هذا يعني البانديميك وما يحصل وهذه الجائحة، يعني فهناك تفهم كما نقول. تفهموا لأنه في نفس الوقت ما عندهمش خيار آخر، لأنه لو كان هذا الشخص اللي ما عندهش أوراق يكون هو انفكتد، يعني وفيك تقدم العلاج لكل الأشخاص الآخرين، وهذاك الانفكتد يقد يزيد يعدي لك كما قلنا على الأقل 3 أشخاص، ما راحش يكون في صالح الصحة العامة. ثم اللي من يكون تفكير ذكي ويكون صالح الصحة العامة، you treat everyone، ما تحوس لا papers لا اسم، لا you have to treat everyone. هناك سؤال آخر يعني what if a person do feel sick and have COVID-19 symptoms but is scared and don't want to go to test, what is the advice you can give to this person? I mean again it's like the same thing, so
especially right now with the expansion of testing, I suggest and I advise people to take advantage of that. They don't ask a lot of questions, and especially if you are over 65 and you have a lot of chronic diseases, I advise them to please go test and seek help when you need it. You might not test at the moment, but if you have serious symptoms, please seek help. يعني هناك مستشفيات, هناك عدة مقرات صحية, فالأهم من هذا يعني عندما تكون مريض أو يشتد عليك المرض أن تزور المستشفى. هناك سؤال أخير. What do you say to people who test positive but still go out? يعني كما يسمى بالcarelessness. يعني هذا يعني كما نقول فحرام يعني كم النفس أقل من 65 سنة أو وعنده مناعة قوية وهو يعرف أنه مصاب فيعني يبقى الضمير ولكن رسالة أن تحترم الآخرين الناس يعني الذين تربطهم بك قرابة الذين يسكنون معك والناس الذين لا تعرفهم يعني إذا كنت مصاب فيجب إذا كنت مصاب فهنا يعني ينصح أول يوم للأعراض سبعة أيام فأن ولكن سبعة أن تبقى في البيت يعني الحجر الصحي مهم لك وللناس الآخرين فيعني صراحة أنا أقول يعني جريمة أو قتل نفس يعني هناك ناس أكبر من 65 أو عندهم أمراض مزمنة فصراحة هذا يعني أنت يعني إذا أصيبوا فهناك يعني كما قلت 5% critical وتنتهي بهم يعني النهاية إلى الموت فيجب احترام أرواح الآخرين واحترام الناس فالمرجو من الناس مثلا الذين يتمتعون بصحة جيدة ومناعة جيدة إذا أصيبوا بالفيروس يعني أن يبقوا في البيت طبعا الأخ راشد I think شفت سؤال عبر المرأة الحامل المرأة الحامل راح نأكد هذا سؤال مهم جدا ويعني ما تطرقوا لهاش نوصي المرأة الحامل أنه صحيح أنه ما كانش هناك دراسات ولكن المرأة الحامل المناعة ديالها ضعيفة جدا مقاربة للصفر ثم المرأة الحامل نقدر ندخلوها مع الفئات الحساسة والضعيفة من المجتمع لأنه ربي سبحان الله داير أنه المرأة الحامل مناعة تاعها تهود بزاف من شان يعني الجسم تاعها ما يرفضش الجنين ما يسبب لهاش رفض ما يصبش وما يكونش فيه هجوم دفاعي للمناعة على الجنين ثم ربي داير يهود لها المناعة يهبطها بزاف دونك نوصي المرأة الحامل ديروها مع الفئات الحساسة المرأة الحامل تحفظوا عليها ما تكونش in touch مع البيرسونز suspected والمشبوه فيهم طبعا هذا كانت عندي كلمة الحمد لله أود أن أضيف أن الشيء الإيجابي لهذا الفيروس أنه tolerant للأطفال yeah. كثير قليل على الأطفال 18 سنة وما أقل لكن الأعمار يعني 9 أشهر وأقل كما نعلم يعني 6 أشهر الطفل لا تكون له مناعة إلا بعد 6 أشهر في هذا يعني حليب الأم وما إلى ذلك فالمرجو من الرضع أن يعني أن تكون هناك رعاية كبيرة please pay attention and try like you said stay away from any possible risk يعني شكرا الأخ رشيد I think الوقت رانا شدينا المستمعين الكرام أنا فتنا ساعة ولكن كانت يعني أسئلة مهمة وفي الصميم وإحنا نشكر المجتمع العربي لأنه مجتمعنا واعي ونفتخر به في الأخير هناك بعض التوصيات كنت أود أني يعني نوصيكم بالالتزام بقواعد النظافة للوقاية هذه اللي قاعد تعرفوها لأنه إذا فهمتوا كيفش طريقة انتشار اللي ينتقل خلالها الفيروس تقدر تحمي نفسك الطريقة المباشرة هي عبر الدروبلات أو قطيرات التنفس اللي تصدر من الشخص الانفكتد
أو غير مباشرة عبر ملامسة الأسطحة الملوثة، ولازم ننزل قدر الإمكان مع ارتداء الفيشل ماسك للتواجد في الأماكن العامة واحترام التباعد الاجتماعي، طهي اللحوم والبيض جيداً. وهناك يعني نقطة مهمة كطبيبة أود الإصرار عليها، أنه لا تتجاهلوا مشاكلكم الصحية سواء كانت أمراض مزمنة، ضغط دموي، سكري، وطلبوا مواعيد منتظمة للمتابعة الطبية عبر التيلي هيلث كما قال نشرح لكم الأخ رشيد في الوقت الحالي، لأنه من الضروري أنه هذه الأمراض تكون متوازنة، وإلا العواقب ستكون وخيمة. السكري عواقب تاعها وخيمة، الضغط الدموي قد يسبب لنا ستروكس لا سمح الله. ايضا كنصرح نوصيكم لا تتجاهلوا الالم اللي يكون اكيوس او مفاجئ، على سبيل المثال الم في الصدر اللي قد يكون سببه 70%، قد يكون مشكل في القلب، الم في البطن، قد يكون فيه استعجال جراحي. انا طبيب هو الشخص الوحيد المؤهل اللي يقدر يقصي حاله استعجال. وكما كنت وصيتكم بالنساء الحوامل طبعا، لان كنت راح هذه النقطه انه فئه حساسه. والأخوات الكريمات طبعاً اللي معانا، لا تنسوا مواعيدكم للتشخيص المبكر، سكرينينج، يور ماموغرامز، باب سميرز. صحيح أن نعيش وباء، لكنه لا يمنع أن الأمراض الفتاكة ما زالت موجودة. والصحة النفسية طبعاً كما طرقتها الأخت سعيدة، هل هناك إضافات؟ الأخ رشيد نعم آخر توصية؟ آخر كلمة قبل الختام. تماماً، بالنسبة للتيلي هيلث، فخلال يعني الشهر المنصرم وحتى هذه الأيام المقبلة، معظم الزيارات تتم عبر الهاتف. فإذا كان أي مشكل بإمكانك أن تكلم ويعني appointment ويتحدثون معك عبر الهاتف. وإذا تطلب الأمر إلى زيارة شخصية، فيجب أن تكون عندك زيارة أولية عبر الهاتف. فالمقران الآن يعني available هو في ريفير وفي كامبريدج على حسب المنطقة. فمعظم الناس هنا ممكنهم الذهاب إلى ريفير، فهو مفتوح، ولكن يجب أن تكون هناك زيارة عبر الهاتف أولية. وكما قالت يعني تستمر الحياة يعني في خلال هذه الجائحة، فالأمراض ومعظم الأشياء التي تحدث في الأيام العادية لا تتوقف للأسف. فلهذا seek care when you need it. آخر شيء نود أن نشكركم يعني لإعطائنا هذه الفرصة، ونتمنى أن نكون عند يعني حسن ظنكم بإذن الله. بارك الله فيكم ويسر أموركم. شكراً للأخ رشيد. إذن في ختام هذه الندوة التوعوية التي نظمها الكامبريدج هيلث ألاينس بالتعاون مع OCORCR، اللي نشكر الأخ أبو طه على التنسيق باي ذا واي، واللي كان لي شرف تقديمها بحضور الأخ رشيد أنجميلا أور بروجرام دايركتور. نشكركم للانضمام إلينا وعلى حسن الإصغاء والتفاعل حول هذا الموضوع المصيري. إلى موعد آخر، دمتم في رعاية الله وحفظه، والسلام عليكم. جميلة. Huh?